السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وتحسبهم أيقاظا وهم رقود ونقلبهم ذات اليمين وذات الشمال وكلبهم باسط ذراعيه بالوصيد لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما۔ میر و منگہیں بلوچ راج ءِ سولیں بچ و ملوکیں مات و گہار و چک و اولاد۔ اصحاب کہف ءِ بحث و بیان و آیانی بابت اللہ ءِ کمال و قدرت ءِ ندارہ۔ تحسبهم أيقاظا، اودا کہ اے وپتنت و واب کپتنت و چہ دنیا و دنیا ءِ ہرچ ال و گشیا دور اللہ ءِ رحمتانی باہوٹ اتنت، آ وقتا اگر تئی رسول صلی اللہ علیہ وسلم یا دگہ کجام یک گندوکے کسے اگر تو اودا پشتین ئے، تو ہمے مرد ہمے محسوس کرت کہ أيقاظا، تحسبهم أيقاظا۔ تو ہمے اندازہ جت کہ مردم آگاہ آں، چو تچکاں، چمش پچاں، گوشے گندگا آں۔ بلے حقیقت وهم رقود، آ واب اتاں۔ فرمان کا، ونقلبهم ذات اليمين وذات الشمال۔ و ہمودا کہ وپتگا، اے وابجاہ ءِ تہا اللہ فرمان کا، اشانا اے کش و آ کشا من گردینت۔ گوں وتی حکم ءَ، گوں وتی فرمان ءَ، گوں وتی قدرت و گوں وتی قوت ارادی ءَ آیانا ما ہنچیں بودے و کمالے داتت کہ اے کش و آ کش ءَ لیٹتنت تاکہ زمین آیانا موارت۔ وكلبهم باسط ذراعيه بالوصيد۔ و ہما کچک کہ گون اشاں گون کپتت و گون ات گون، آ ہم گارے شاہدرے دپا وترے دستانے دراج کرتہ و دیمی گون دروازگے گورائین و نشتہ ہمودا۔ لو اطلعت عليه، اگر تو اے کچکارا اودا بدیستے اے حالتا، و کسی کہ ہم اگر بدیستے، لوليت منهم فرارا، گڑا چہ اے مردمانی گندگ و چہ اے کچک ءِ اے حالے گندگا، گڑا چہ ہمودا مردما پشت پدی دات و درشو جست چیری دا وترا۔ ولملئت منهم رعبا۔ و تو چہ آیاں ترس و بیم و ڈاہ ہم زرت، اگر تو بدیستے۔ چیا کہ گپڑے مردم ڈڈ و سلامتیں و تو کہ گندے تو گوشے آگاہ ہم۔ پدا یک بلاہیں نرازے گارے دپا زلی جتگاں تو نشتہ۔ تو اے ترتیبا، ولملئت منهم رعبا، گڑا تو چہ آیاں ترس و بیم مرت و محسوس کرت و لوليت منهم فرارا، چہ ہمودا وتی راہ گپت و در شت۔ ادا نوں بچار، تحسبهم أيقاظا وهم رقود۔ تو ہمے مارگا بوتے کہ اے آگاہ ہم، بلے حقیقت اے واب ات۔ یک انسانے کہ 309 سال یک جاہ زمین سرا ایر ببیت، ارا ہو زمین وا، ہمودا ریزیت و رو۔ نقلبهم ذات اليمين وذات الشمال۔ چہ روچا و چہ گواتا و چہ زمین ورگا درین آیانا محفوظ دارگ بوتت کہ آیانی کلیں جسم و جان آرا چنکہ کہ روچے برمش و آئی گرمی ضرورتیں، ہمینکہ گرمی برسی، چنکدر کہ گواتے ضرورتیں، ہمینکہ گوات برسی، چہ اندازہ کہ گوں زمین ءَ لچگ ءِ ضرورت ہے، اے تمام چیزانی انتظام۔ و کچک ہم درمیان ءَ نشتہ و سنٹے و کسے کہ بگندی چہ ترسا مردمانی ہم کچک بلے ملئت منهم رعبا۔ چاریں کہ دیمتر آیتانی تہا سبحان اللہ۔ گونی اللہ ءِ قدرت و نشانیاں دگہ چے چے ندارہ مئے شمئے دیما کیت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.